بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، بزرگو، اڄ دا جیڑھا واقعہ ہے نوجواناں دی خاطر ہے، خوبصورت ترین واقعہ ہے۔ ہک جنگ دے اندر عیسائیں تے رومیاں دی آپس وچ جنگ تھی پئی۔ مسلمان جنگ دے وچ جتنا وی ہک قافلہ نکھتے جنگ دا، مسلماناں دے کٹھے ترائے سکے بھرا وی شامل ہن۔ جنگ چلدی رہ ڳئی ہے، او ترائے مسلمان قید دے اندر آ ڳئن، عیسائی بادشاہ دے کولوں پہنچ ڳئن۔ عیسائی بادشاہ دے سامݨے جݙاں پیش تھئن، عیسائی بادشاہ نے انہیں کوں پیشکش کیتی ہے، اگر تساں چاہو زندگی تاں میں تہاکوں زندگی تہاݙی ݙے سڳداں، تہاکوں زندگی میں تہاݙی بچا سڳداں، موت کولوں تہاکوں میں بچا سڳداں۔ انہیں آکھیا، کیڑھی وجہ نال توں بچا سڳدیں؟ آہدے، تہاکوں سوہݨے نبی دا کلمہ چھوڑݨا پوسی، تہاکوں عیسائیت قبول کرݨی پوسی۔ لیکن نوجوانیں آکھے، اے بادشاہ، ساکوں کہیں چیز دی لوڑ کائنی، ایں جان دی ضرورت کائنی جیڑھی جان ساکوں سوہݨے نبی دے کولوں دور کر ونڄے۔ اگر اساں ہیں، ساݙی جان ہے تاں صدقہ محمد دا ہے، ساکوں ضرورت کائنی۔ بادشاہ نے آکھے، ول تیار تھی ونڄو۔ ترائے ݙینہوار بادشاہ بار بار انہیں کوں پیشکش کریندا رہ ڳئے۔ چوتھے ݙینہوار بادشاہ نے آکھے کہ ہک دیگ ہووے، جیڑھی تانبے دی دیگ ہووے، اوندے تلے بھا ٻالی ونڄے، اوندے اندر تیل کوں گرم کیتا ونڄے۔ جݙاں تیل گرم تھئے، دوستو، جݙاں اوندے اندر گرم تیل دے اندر جݙاں او کھولدا کھڑا ہا، بادشاہ نے آکھے، ہݨ اگر تساں کلمہ چھوڑ ݙیو تاں تہاکوں میں بچا ݙینداں، ورنہ تہاکوں میں کھولدے تیل دے اندر سٹ ݙیساں۔ دیر نہ لڳسی، ایں کھولدے تیل دے اندر تساں بھنیج ویسو۔ جیویں ہک سموسے پکوڑے کوں تیل دے اندر سٹ ݙتا ویندے، جلدی جلدی او سموسا پکوڑا کیویں گرم تھی ویندے، یا مچھلی کوں تلیندے ہیں، فوراً مچھلی کیویں تل ویندی ہے۔ انہیں آکھے، بادشاہ، ساݙے اڳوں اے کشے نہیں کریندیاں، جیڑھے محمد دا کلمہ پڑھیسے، ساݙے دل و جان دی محبت او محمد صلی اللہ علیہ وسلم دے نال ہے۔ تیݙا دل آکھے توں کر سڳدیں، ساݙے جسم دے ٹکڑے ٹکڑے تاں کر سڳدیں، پر ساݙے دل تے توں قبضہ نہیں کر سڳدا۔ بادشاہ نے کھولدے تیل دے اندر حکم ݙتے، وݙے بھرا کوں سٹ ݙتا ونڄے۔ جݙاں وݙے بھرا کوں سٹ ݙتا ڳئے، فوراً کھولدے تیل دے اندر او مچھلی آلی کار تل کے اتے آ ڳئے۔ بادشاہ آہدے، اے نوجوانو، اڄاں تساݙی زندگی باقی ہے، اگر تساں کلمہ چھوڑ ݙیو، میں تہاکوں بچا سڳداں۔ لیکن انہیں نوجوانیں آکھے، کائنا کائنا، اساں کلمہ نہیں سے چھوڑ سڳدے۔ ݙوجھے کوں وی بھن ݙتے سی تیل دے اندر، کھولدے تیل دے اندر سٹ ݙتا ڳئے۔ لیکن تریجھے نوجوان کوں بادشاہ دا وزیر بادشاہ دے کن اچ آہدے، بادشاہ، اے نوجوان حسین و جمیل خوبصورت ہے، میݙا دل آہدے میکوں مہلت ݙتی ونڄے، میں ایندے کولوں کلمہ تیکوں چھڑوا ݙینداں، پر ایکوں بھن نہ، ایکوں ایں کھولدے تیل اچ نہ سٹ۔ بادشاہ نے آکھے، منگ، کتنا ݙینہوار منگدیں؟ آہدے، میکوں صرف ہک مہینہ ݙتا ونڄے، میں ایندے کولوں عیسائیت قبول کروا گھنساں۔ دوستو، اوں نوجوان کوں گھر گھن کے ڳئے۔ گھر ویندے اپݨی بیٹی کوں آہدے، نوجوان بیٹی کوں آہدے جیڑھا عیسائی ہا، آہدے، اڄ بݨ سنور کے ایندے نال ونڄ، ایکوں جݙاں ویسیں تیݙے نال محبت کریسی۔ ایکوں آکھیں، میں پچھے تیکوں اپݨے قریب آوݨ ݙیساں، جݙاں توں مسلمانیں دا کلمہ چھوڑ ݙیسیں، سوہݨے نبی دا کلمہ چھوڑ ݙیسیں، عیسائیت قبول کر گھنسیں، ول میں تیݙے نال پیار کریساں۔ شام کوں جݙاں او عیسائی لڑکی بݨ سنور کے کمرے دے اندر داخل تھئی ہے، نوجوان نے پہلے پہلے مصلیٰ وچھا کے اللہ دی عبادت شروع کر ݙتی ہے۔ ساری رات اوں نفل نماز پڑھی ہے۔ فجر کوں اٹھ کے انہیں فجر دی نماز ادا کیتی ہے۔ دوستو، فجر تھئی ہے، لڑکی کولوں اپݨا ابا پچھدے، کیا کجھ حاصل تھئے؟ او آہدے، میکوں لڳدے ایندے اڄ رات عبادت واسطے خاص رات ہئی، میں بڑی کوشش کیتی ہے، میݙے نزدیک نہیں آیا۔ دوستو، 30 ݙینہوار او لڑکی بݨ سنور کے اوندے سامݨے آندی رہ ڳئی ہے، لیکن اوکوں کجھ حاصل نہیں تھیا۔ 30 ݙینہواریں دے بعد لڑکی آہدی ہے، نوجوان، میݙو وی ݙیکھ، میں وی تیݙی خاطر موجود ہاں۔ نوجوان آہدے، جیندے نال دل لئی ٻیٹھاں، اوندے کولوں دل نمھی ہٹا سڳدا۔ میں پیار کیتی ٻیٹھاں والضحیٰ دے چہرے والے سوہݨے نبی دے نال، میݙا چہرہ اوندے کولوں نہیں ہٹ سڳدا۔ پچھے لڑکی آہدی ہے، جیڑھا اسلام تہاݙا اتنا طاقتور ہے، جیڑھا اسلام تہاکوں اتنا مضبوط کیتی کھڑے، اتنا بݨ سنور کے نوجوان لڑکی میں تیݙے سامݨے آئی کھڑی ہاں، لیکن تیکوں خوف خدا پہلے ہے۔ ول چھڑیندی ہاں میں وی عیسائیت کوں، میکوں وی کلمہ پڑھا چا۔ قربان جاواں، لڑکی وی مسلمان تھی ڳئی ہے، ݙوہیں آپس دے اندر نکاح کر گھدے نے۔ اڄ دا نوجوان ایندے کولوں سبق حاصل کر۔ توں اساں پتہ نہیں کیا کجھ موبائلیں دے اندر ݙیہدے ہیں، توں اساں دین اسلام تے کیا کجھ عمل پئے کریندے ہیں۔ انہیں نوجوانیں دے واقعات تاں سݨ، کتنا تیݙے دل کوں ٹھوس پہنچسی۔ اللہ رب العالمین ساکوں راہ ہدایت نصیب فرماوے۔ اللہ پاک ایں سبق دے کولوں کجھ حاصل کرݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔